internet, جيت اليوم باش ندوي لكم على لي 10 chaînes يوتيوب اوريجينال كو جو سو. ان فيت حنايا دائما كنتبعوا بزاف سورتو لي في كنتبعوا بزاف ديال لي شين كيهضروا على شي حوايج فوتيل بحال المكياج بحال لاشين ديالي برافو مريم. ولكن كاينين دي شين يوتيوب اللي كيهضروا على دي شوز بلوز امبورطونط و جو فولي جوست لي بارطاجي معاكم لي شين اللي كيعجبوني انا اللي كنتفرج فيهم يقدروا ينفعوكم دي شين اللي هما اوتيل فيهم شي حوايج كنتعلموا منهم شي حوايج باش ما نبقاوش قدام اليوتيوب كنتفرجوا غير هكاك. اون بليس سي دي شين اللي اوريجينال الكونسيبت ديالهم اوريجينال ماشي بزاف الناس دايرين نفس الحاجه الناس اللي فكروا في شي حاجه اللي ما كايناش في يوتيوب وداروها. نبداو باول شين. اول شين هذه ماشي تري اوريجينال حيت على باس سي با اون شين يوتيوب سي اون ايميسيون اللي دارت اون شين يوتيوب كدير فيها الحلقات ديال ليميسيون ديالها. ليميسيون سابيل اون ني با دي بيجون. C'est une émission française bien évidemment vu le titre vu le nom اللي كتقول لك زعما اون ني با دي بيجون ما تقدروش تفلاو علينا غير هكاك. كل حلقه كيديروا فيها شي حاجه اللي الي سونسي ارناكي لي جون مثلا لي سيت دي فونت بريفي هما سي با دو لارناك مي بون هما ils analysent les choses كيوريوك واش فريمون ce que هذيك لانسين nous propose c'est vraiment des trucs qualitatifs etc. مثلا واحد الحلقه قصو كيحسبوا لي باتون ديال الكوتونتيج اللي كاينين في علبه ديال الكوتونتيج باش يشوفوا واش كوم سي écrit 66 كوتونتيج sur l'emballage واش سي فريمون 66 حتى واحد ما طيح له في بالو يحسبها ainsi de suite. المهم l'émission s'appelle On n'est pas des pigeons, je vous invite à aller la voir ou tu vois la chaîne. Deuxième chaîne, c'est la chaîne les questions cons. L'idée c'est qu'on pose des questions à ce monsieur, des questions qui طيحونا في بالنا, des questions غبية, أسئلة غبية. ما نعرف مثلا شحال كيربح ان اس دي اف. واحد الحلقه دار فيها شحال كيربح ان اس دي اف في النهار كامل فاش كيبقى يطلب شحال كيجمع في النهار. وهذاك الدري اللي عنده لاشين مشى للزنقه ودار كوم ان اس دي اف ودوز اون جورني في الزنقه وشاف فريمون شحال كيربح ان اس دي اف اون ايطون لوي ميم اس دي اف في هذاك النهار. دوكو حنا ما يمكنش نمشيو نجربوا نو ميم. سي اون كيسيون اللي كطيح لك في بالك وما عندكش الجواب ما يمكنش تاخذ الجواب الا الا مشيتي جربتي. هو كيجرب في بلاصتنا وكيدير لا فيديو. جو vous invite à aller voir هاد لا شين حتى هي الي troisième chaîne c'est poisson fécond. اغلبيه ديال البنات سورتو البنات اللي متعمقين شويه في يوتيوب يكونوا كيعرفوا هاد لا شين حيت الي اسي بوبولير. poisson fécond نسيت شنو سميت هذاك الدري كريس وي سميتو كريس كيدير دي فيديو سور يوتيوب كيعلمك دي شوز utile مثلا بحالاش ليسونسيال سي شين دو كولتور جينيرال. مثلا دار واحد لا فيديو كيهضر فيها على ليستوار ديال لا بوست كيفاش لا بوست حتى تبتلاس كيفاش اصلا حتى اختاروا لا بوست تا وعنده واحد لا بلاي ليست كيهضر فيها على شحال كيربح هو في هذيك لاشين اشنو شحال باش كل مره كيدير فيها لو بيلون ديالو كوم يوتيوبر وكوم اوتو انتربرونور. دوكو كل حلقه كيدير فيها البيلون شحال ربح في هذا الشهر شنو تزاد في هذا الشهر فين وصلت لونتربريز ديالو. اون ميم طون كيكتب ان ليفر جو بونس ان رومان de toute façon en même temps il développe un jeu de toute façon c'est tout un truc. Je vous invite à aller voir. Chris c'est un ami à Chris اللي حتى هو حل la chaîne ديالو سميتو روما ولا chaîne ديالو elle s'appelle Romain Tea Time comme le nom l'indique زعما راه tu vas هذاك c'est le moment de prendre le thé وغدوزو قدام la chaîne ديالو. هو il fait de l'histoire ولكن ماشي ديك ليستوار اونويوز كيف ما قلت لكم في البلوغ حيت درت على هاد لاشين في البلوغ ديالي. كيف ما قلت لكم في البلوغ انا ما كنحملش ليستوار كنت كنعس في لو كور ديستوار مي جو ريغارد كو ميم لا شين ديال روما حيتاش سي ليستوار ريفيزيتي تيعطيك il est déjà drôle دوكو كتبع لا فيديو ديالو تيعجبك الحال ça t'amuse tu passes un bon moment معاه و en même temps tu apprends des choses tu apprends l'histoire اللي انت ما عمرك ما غاديش تقراها في المدرسه tu te concentres pas مع لو بروف d'histoire. الناس اللي ما كانوش كيقراو ليستوار بحال انا عرفت القصه ديال الدوله العثمانيه اون جينيرال غير من مسلسل حريم سلطان. 5e chaîne Paris
parle, c'est des gens qui ont vraiment la qualité ouara de la vidéo. Ils font comme des reportages. Et les chefs une émission qui passe sur télé, alors que là, c'est pas des pros, ناس عاديين اللي كينزلوا الشارع وكل نهار تيكون عندهم موضوع. مثلا لا dernière fois كانوا كيهضروا على les attentats. فاش طراو لي زاتونطا مشاو كيهضروا مع الناس في الزنقه على لي زاتونطا. دوكو بحال كيمشيو يفيلميو حدا لا تور ايفيل، كيعطيو الميكرو للناس كيهضروا معاهم على لي زاتونطا بحال ان ميكرو تروطوار عادي اللي تيكون في هذا في يوتيوب في التلفازه. Ou la chaîne ديالهم je sais pas pourquoi ils ont pas assez d'abonnés alors que moi je trouve le Caroline, il y a la fille qui fait des vidéos beauté. Mais pas que beauté, c'est vraiment des vidéos originales. Mais je sais pas qui dit les vidéos beauté. Vraiment c'est original. Elle avait étudié le cinéma, les métiers du cinéma. Du coup c'est une pro. Elle fait de la mise en scène. Moi les vidéos d'elle غزالين. أتفهموا علاش أنا je l'ai classé parmi les chaînes originales. Là مشيتو شفتو la chaîne. 7e chaîne, il y a Solange te parle. Bon, Solange, c'est un truc particulier, c'est une chaîne particulière, soit tu aimes, soit tu détestes vraiment. اول مره تفرجت فيها كانت حاب شي حمقى كدوي لا في قالت لك علاش حقرنا الطواليت ما كندوزوش فيها بزاف ديال الوقت. سي لا بياس اللي كنيغليجيو بزاف. انا غادي نمشي ندوز اون جورني في الطواليت ومشات هزت لي ديالها درتو في الطواليت ودوزت اون جورني 24 اور غير في الطواليت. المهم سي دي فيديو تري اوريجينال وانا جو انفيت على فوار. يمكن ما تعجبكمش ولكن ما عجبتكمش ما ديرش فيا جو نيم با لا فيديو ديالي انا. المهم ما عجبتكمش ما تابوناوش مي انا جو ليم ترو جو ليم فريمون. 7e chaîne, c'est la chaîne La Fabrique d'Annie. C'est une chaîne qui ils veulent apprendre de la couture quand même. En fait, je suis tombée dessus par hasard. كنت باغا نتعلم شي حاجه على la couture وقلبت ولقيت هاد لا chaîne و c'est la chaîne que je préfère اللي كتعلم la couture sur internet. Du coup, les كنتو intéressés par تعلموا la couture sur internet, je vous invite à visiter la chaîne, elle est top. 9e chaîne, il y a School of Life. C'est une chaîne américaine. يعني إلا كنتو كتهضروا بالانجلي وكانت كتعجبكم l'anglais ولا غير pour améliorer votre anglais, je vous invite à voir cette chaîne. Surtout que la langue elle est pas très difficile, vraiment مفهومة. إلا كنتو كتفهموا un minimum l'anglais غتفهموا شنو تيقولوا. Ou c'est une chaîne d'apprentissage de culture générale où les sujets ils sont top. Par exemple c'est des sujets assez osés بحال la masturbation par exemple, même des sujets assez osés quand même. Le porno mais pas que, mais ما فيهاش غير les sujets osés. De toute façon, Anna, c'est une chaîne qui me plaît beaucoup, ça m'apprend beaucoup de choses. Chaîne, je te une chaîne marocaine quand même, depuis comme une marocaine, je viens de la découvrir la semaine dernière. D'ailleurs, j'ai dit à la fille qu'elle est juste top ou qu'elle doit continuer vraiment. C'est la chaîne L'Instant Culture. Comme le nom l'indique, c'est une chaîne de culture. On est vraiment en manque pour les chaînes qui a autre chose que de la beauté ou la comédie finalement, parce que les chaînes marocaines qui ont à la beauté et à la comédie, on a des chaînes qui t'apprennent des choses. La chaîne c'est parmi les chaînes elle va vraiment vous apprendre quelque chose. Écoutez les filles, j'espère que la vidéo تكون عجبتكم. انا اليوم جيت en mode cosy. J'espère la vidéo تكون عجبتكم. خليو لي des likes, allez voir ma page Facebook, abonnez-vous à la chaîne, ça m'encouragera beaucoup. Je vous fais des gros bisous, à très bientôt. Bye bye.